گولي هلائي؟ ها؟ هلائي. ڏسان تو ۾ جرئت آهي. هلائيندي بندوق؟ اڄ تائين غفار خان به اها جرئت نه ڪئي آهي. پوء تو جهڙو ٻلونگڙو اها جرئت ڪري سگهي ٿو؟ هلائي گولي. هلائي. گولي هلائيندي. ها؟ گولي هلائيندي. پٺا، پٺا خدا جي واسطي منهنجي ڀاء کي نه مار، منهنجي ڀاء کي بخش ڪر. هن ڀاء کي تون هتي مرڻ لاء گهرايو آهي؟ ماريانس؟ ها؟ مان هن کي سڀاڻي صبح جو هتان روانو ٿي ڪيان. ٻيهر هتي توکي نظر نه ايندو. مون کي اهو ٻڌاء ته غلام ڪٿي آهي؟ مون کي غلام جي ڪا به خبر ناهي. تون ئي ٻڌاء ته غلام ڪهڙي ٻر ۾ لڪل آهي؟ مان قسم کڻي چوان ٿو ته غلام جي مون کي ڪا به خبر ناهي. اسان تي اعتبار ڪر، غلام صبح کان وٺي گهر ناهي آيو. جيتري اسان غلام کي ڍر ڏني آهي، اوترو ئي اسان جي ڳچي ۾ پئجي ويو آهي. غلام جي اها مجال جو منهنجي سئوٽ وارث مٿان گولي هلائي، هن کي شايد اها خبر ناهي منهنجو نالو آ اوٺو، اهڙو هڻندوان سوٽو جو ٻڪري ٻيڪٽي نه ڪري. سڀاڻي هي گهر خالي هجي، جيڪڏهن ائين نه ٿيو ته توهان جي لاشن کي دفنائڻ وارو به ڪير نه هوندو، ڪير نه هوندو. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.